پڇندا نه هئاسين. هاڻ سودان جي سينگهڙ به نهاري نٿي. اڇا وار، گهنجيل منهن، وات، نڪ جو نقشو ئي ڦري ويو. بدن ساڻو ٿيو، جمن دل پاڻ کي سنڀاري نٿي. بدن ساڻو ٿي ويو. فرعون ۽ قارون کي ضمانت نٿي ملي، بمبار خودڪش کي شهادت نٿي ملي. بند لاش ٻار ٻوري ۾ قاتل رکي هليا ويا جھانڪين تي جھوپڙي ۾ هيئن جهالت نٿي ملي. زردار پنهنجي زر سان جنت کڻي ٺهرائي پر اخلاق بنا آدمي کي عزت نٿي ملي. سجدي ۾ سر جھڪيل آ جي خيالات ناهي قابو پگھار تي مولا کان امامت نٿي ملي. دهريا وهابي هاڻي شيعا سني به آهن ته تن جي به چوڻ تي چاچا هدايت نٿي ملي. موذي کي مان ڪهڙو مري ڇون مديني بيمان کي اتي به جنت نٿي ملي. رش مين وڃجو يارو جو ٿين بم ڌماڪو. ڪنهن جي به منڍي ڪنهن سان سلامت نٿي ملي. هن ڏيهه ۾ ڏسو 390 تنظيمون بدليو ناهي نظام جو مهارت نٿي ملي. خرابي نه وئي خلق مان ويتر وڃي ٿي وڌندي. اڄ گهر پنهنجي ۾ گهوڙا فرحت نٿي ملي. پاڙو ٿو کائي پاڙي کي پاڳل ٻڌي يا پڳ مائٽن منجهان مٽي وئي عزازت نٿي ملي جو پاڻ پني ٻئي کان پوء ٿو پيٽ پالي ان پير منجهان پيارا ڪرامت نٿي ملي. ڊسڪو ڪري ٿو ڊانس اسٽيج تي رڙيون ٻڌ ان راڳ مان اسان کي فضيلت نٿي ملي نڪي لئه رڌم سر نڪي ساز تي به پورو ويهي به کڻي ٻڌجي راحت نٿي ملي. سسئي پنهون يا سهڻي يا هير راڻو رانجهل اڄڪلهه جي عاشقن کي عزت نٿي ملي ڇو ته پئسي سان پيار سستو نڪي ناز نڪي نخرو سڪ ٿئي سبيل اهڙي چاهت نٿي ملي محفل مشاعري ۾ وڏي کي نه گهرجي چئجو سچ ٿا لکون جمن ته دعوت نٿي ملي. قانون الڳ وچولي طبقي جي لاء الڳ جمن ڀٽي جي لاء ته قانون ئي مرادي الڳ. سو مون عرض ڪيو ته توهان جو توهان لاء قانون ٻيو آ اسان لاء اوهان جو قانون ٻيو آ. گناهن ۾ تون تن ثوابن ۾ بدلي اسان جا ثواب سارا گناهن ۾ بدلي. ٻانهن هٿ ڪڙيون پير به ٻڌا اٿو پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. الله ناراض شيطان راضي غريب ڪافر امير غازي. بمبار کي تون مجاهد سڏين ٿو مگر پاڻ نياڻي حمايت ڪرين ٿو. گهڻن جا ته ٻچڙا ڪاتي سان ڪٺا اٿو پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. نمبر تنهنجو ايندو سو دوزخ جو هوندو قبضي فقيرن جي فردوس هوندو. نمبر تنهنجو ايندو سو دوزخ جو هوندو قبضي فقيرن جي فردوس هوندو حورن ۾ حصو قصو ڌار ناهي جنت پڻهين جي جاگير ناهي. ير اچي ڪهڙا ڪهڙا فڪر ڦهليا اٿو پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. اربين روپين جي چوري توکي معاف آ غريب سئو ۾ ڦرائي هاف آ. اربين روپين جي چوري توکي معاف آ غريب سئو ۾ ڦرائي هاف آ ٿورو تون جي مٽجي ڪنهن مرحلي ۾ ته ڪورٽ به قابو ٿاڻو ڇرڇلي ۾ هڙ مسڪين ماري ڀتين ۾ هنيا اٿو پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. ڪرين جي تون اضحيٰ ڇيلو فرج ۾ آ. ڪرين جي تون اضحيٰ ڇيلو فرج ۾ آ باقي کل اوجهري نڪي گهرج ۾ آ. ڏاڍو گوشت کائيندڙ جانور لڳين ٿو شايد ڪک ڦاڙيندي مانگر لڳين ٿو اڙي سجون ڦرايون ڪڙهايون شيخون سيڪيا ٿو پڇو ته اسان کان ته روزا رکيا خلقيو جنهن به خالق خلقيو جنهن به خالق اوهان ڪونه خلقيو. خلقيو جنهن به خالق اوهان ڪونه خلقيو هندو آ ڪو مسلم اوهين پاڻ ڇا آهيو هتي هر ڪنهن جو کاتو کليل آ صحيح ڪير آ ۽ ڪهڙو غلط آ عجب فيصلا فرض فڪر مڙهيا اٿو پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو سڌو اڻ سڌو سڀ ڪو ٽيڪس ڀري ٿو بدلي ۾ بهتر ڀلا ڇا ملي ٿو نه صحت حفاظت نه ڪي صاف پاڻي گهڻن خودڪشي ۾ ڪئي موڪلاڻي اڙي نقلي دوا ڏئي مرض ۾ ماريا اٿو پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو تتي ڏينهن تغاري تي تارون تپي ويو نٽ رهڻ تي چهرو اڇو هو ڦٽي ويو. وٽامن بدن ۾ جياپي جو مس آ جيئون پيا ٿا جمن ڀٽي بيوس آ اڙي سڳا ساهه جا ڇڪي ڇڳا اٿو پڇو ٿا اسان کان ته روزا رکيا. پنهنجي ٻولي خراب ٿي. نه نه بلڪل ڇو نه. ها پرديس کان پوء سوال جواب پيو ڪري پرديسي منهنجي ديس جا حوال. ها واه سائين واه واه. مليا پائي اجرڪ اهي يار خوش هئا، جهولي چنڊ جيجل اهي ٻار خوش هئا. پڇيس پيو ته چارئي مال مارن جا نينگر ننڍي هئي، پکي ذيل وانگي جا ٽلندي ايندي هئي، سڱر ٻور پلڙا جا چونڊا ڪندي هئي، اجاريل اکين سان ميري مندي هئي، وڏي ٿي ته پردي ۾ واقع هوندي هئي، امڙ ۽ ابي جي ڏاڍي دادلي هئي، رڱيل هٿ مينديء ۾ مزيدار خوش هئا. هاڻي جواب پيو ڏيس. ته اهي مال واڙيون ۽ واڙا ڏٺا مون. ڀنڀا وار پيرين اگهاڙي ڏٺا مون، نڪي ٽهڪندي پاڻ پاڙا ڏٺا مون، رت ۾ رڱيل هٿ رتاڙا ڏٺا مون، اها ڇوڪري سا ڪري ڪاري ماريون، ڌڪاري امڙ کان ڪري ڌاري ماريون، مري وئي هي مارول اکيون وار غش هئا، جهولي چنڊ جيجل نڪي ٻار خوش هئا. پڇيس پيو ته ڀلا مٺو ميڻ ماکي منڇر مٺو هو. منڇر سائين هيڏي اسان جي طرف. جي. مٺو ميڻ ماکي منڇر مٺو هو. اٻڻ برهه پکي پاڻ انڇر ڏٺو هو. مهاڻن مڇيون ماريون پاڻي تر سٺو هو. ککيون، کاريون، ڄاريون مٿي تي لٽو هو. ونجهر دام ويڙهيون مٿان مينهن اٺو هو. ڀلا تن سان ڪوئي ڪو پرتو رٺو هو. ٻيڙيء تي ملاحن پاتا هار خوش هئا. جواب ۾ چيس پيو ته مٺو ميڻ ماکي نه منڇر مٺو هو. زهريلو پاڻي مون زبا سان چکيو هو، نڪي پن پٻڻ به پکي پر پٺو هو. نڪي مينهن سانوڻ ڪو سياري اٺو هو. انهي مست منڇر جا ويالاهه نڪري، ملاحن مڇين جا ويا ساهه نڪري، ڳڀي جي ڳولا ۾ تني ڌار رش هئا، جهولي چنڊ جي دل نڪي ٻار خوش هئا. پڇيس پيو ته ڀلا هارين هر سنڀاريا ته ڪوڏار ڪيئن هئا؟ جوڙا جوٽريائون ته هر ڦار ڪيئن هئا؟ ڏانداريون پانجاريون ناڙو نار ڪيئن هئا؟ سنور سنگهر نئين منيدار ڪيئن هئا؟ زميندار ڪيئن هئا ۽ ڪمدار ڪيئن هئا؟ سيٽيل سيٺ ساڳيا صوبيدار ڪيئن هئا؟ انهي جوء ۾ جائي جمعدار ڪيئن هئا؟ الڻ ۽ ولڻ ٻيا ٻڍا ٻار خوش هئا. جواب ۾ چيس پيو ته هارين هر سنڀاريا سچائي ڏٺي مون، اتي لوفرن جي لچائي ڏٺي مون، زميندار زر هئا ڏاڍائي ڏٺي مون، نچا جيل تن لئه ڏکيائي ڏٺي مون، کڻي ويا کڻت ۾ بٽائي ڏٺي مون، انهن جي وونٽن تي وڏائي ڏٺي مون، صوبيدار سيٽيل ٻاريو ٻائي تالا، مزورن تي مارو رڳي ڌم ڌمالا، سوٽي جا سٽڪا مٿون بار ڪش هئا، جهولي چنڊ جي جل نڪي ٻار خوش هئا. اڃا پڇيس پيو ته ڀلا مها ٻوڏ آئي ته مها وڏي ٻوڏ آئي ته ڪڙڪاٽ ڪيئن هئا؟ ٻڪرين رڍن ۾ ٻرڙاٽ ڪيئن هئا؟ قبر ڪانء جهرڪين جا چرڙاٽ ڪيئن هئا؟ مها ٻوڏ ۾ ڪيئن ڪامورن ڪمايو؟ اڇلي دارو ٿيلهيون ماڻهن کي ويڙهايو. مها ٻوڏ ۾ ڪيئن ڪامورن ڪمايو، اڇلي دال ٿيلهيون ماڻهن کي ويڙهايو، ڪاڙهي ۾ ڪراڙن کي اس تي بيهاريو، ڀلا نقابن ۾ ادڙين وقت ڪيئن گذاريو، ڀلا ڪنهن بري اک نظر سان نهاريو، پردي واريون نياڻيون پرديدار ڪيئن هئا؟ جواب ۾ چيس پيو ته پردي واريون نياڻيون بي پردي ڏٺاسين، ٻچن منجهه ٻائتال روندي ڏٺاسين، لٽا ليڙ لاشا به لڙهندي ڏٺاسين، اجها اوٽ ماڻهن جا ڪرندي ڏٺاسين، لڳو وجهه ڪامورا ڪمائيندي ڏٺاسين، امڙ جي سيني مان سڪي کير ويو هو رکيو پيء ڌيء لاء سو ڏاجو لڙهي ويو. بکيا ٻار پٽ تي اس ڌار تپش هئا، جهولي چنڊ جيجل نڪي ٻار خوش هئا. آخر ۾ پڇيس پيو ته ڀلا. مارن مال چاريا ته ولر واڙا ڪيئن هئا؟ دريا جا هي دڌڪا لاها چاڙها ڪيئن هئا؟ اتي کير مکڻ چاڏيون ساڙها ڪيئن هئا؟ ڀلا ڪرڙ ڪانڊيرا ڏيلها ڳاڙها ڪيئن هئا؟ ٻارن جون ستيون ست ڪسيون ڪاڙها ڪيئن هئا؟ ربابن تي ريڍار ٻڪرار خوش هئا. جواب ۾ چيس پيو ته اهي ڇر. اهي ڇر انڇر دريا جان دڌڪا. ڪڍيائون تي ٻيڙا سڙيا سر چيچڪا. مارن ماڳ مٽيا نوا ٿر ٿانيڪا. اهي ملهه ڪمٽي آيا ٻيا طريقا. فٽبال ڪرڪيٽ ٻئي هٿ هٿيڪا. لڏي لوڌ آئي مٽيا سڀ سنيڪا. ٻارن کي نه ٻڌڻا نه سرما ست ڪسيون ڪي. نه ڪشڪول ڪوڏيون نه ڪنڍلا ڪڙيون ڪي. دانهون درد وارن جون. نه دلدار خوش هئا جهولي چند جي جنت ڪي ٻار خوش.